مبارک، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ مبارک، جیویں تساں ݙیہدے پئے وے، رات the time ہے، اساں ہک ٻہوں چنڳی جاہ تے پڄ ڳیوں۔ تے آوݨ نہ چاہندے سے، چلو میں کہ ولاگ ہی بݨ پوسی تے انجوائمنٹ تھی پوسی۔ اساں ایں ٹائم پڄ ڳئے سے انٹرنیشنل گراؤنڈ ڈی جی خان، جیڑھا وݙا سٹیڈیم ہے، اوندے پڄ ڳئے سے۔ فلڈ لائٹ میچ، ٹورنامنٹ شروع تھیا پئے۔ تے ڄلدے سے میچ ݙیہدے سے ڄل۔ تے نال اے میرے یار ودن۔ سنگت نیاز مند۔ نیاز مند۔ تے ڄلدوں میچ ݙیہدے سے۔ تے تہاکوں تفصیل ݙیسوں میچ کیویں، آواز سݨی ݙیندے پوسے کمنٹیٹر دی۔ میرے کولوں پچھوں وݙیاں لائٹاں نے وچ پیج توں تہاکوں نظام ݙکھلیندے سے۔ عوام ویندی پئی، سارے حافظ صاحب ویندے پئے۔ پر وݙا سارا، وݙا سارا ولا مریندے پئے سے۔ پچھوں ݙیکھ نو عوام ودی، میرے سارے حافظ صاحب ہن، مولانا صاحب ہن سارے۔ تے انجوائمنٹ کرݨ ویندے پئے۔ تے سنگت بوتل پی لو۔ تے بوتل وغیرہ گھدی ویندے سے تے پیسوں ڄل۔ فلڈ لائٹ میچ لڳا پئے۔ انٹرنیشنل پلیئر محمد شہزاد آؤٹ تھی ڳئے۔ ایک اور بڑی وکٹ۔ کتنا میرے منا دیونی۔ محمد شہزاد کھیل سے باہر۔ پہلے بوتل پیندے پئے سے، اگر پیندے تاں بوتل پی گھنو۔ انجوائمنٹ کریندے پئے سے، بوتل پیندے پئے سے۔ سنگت بوتل پیو۔ ٹورنامنٹ کو یقیناً ڈے بائی ڈے لوگوں کا رجحان بڑھے گا۔ آسان کام نہیں ہے، کیونکہ نائٹ کرکٹ کو کرانا بہت ہی مشکل اور